اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب زهرا هستی؟ سلام علیکم. وعلیکم السلام. خوب هستی شما؟ من خوبم، شما خوبی؟ کجا بودی این روزها؟ مشغول بودی؟ من مریض بودم. چه من شد؟ مریض بودی؟ بله. رفتی پیش دکتر؟ نه. چرا نه؟ این چه خبر شد؟ باید میرفتی. آقا گھر پہ ہی دوائی لے لی تھی. دیگه همه شما دکتر هستی دیگه، چه کار کنم؟ بله. خب خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. عصر شما خانواده بخیر؟ شما خوبن؟ آنها هم خوبن. عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشی. شما هم همچنین. الان حال شما چطور است؟ الان خوب است. الان خوب خوب هستم. هستم. خوش میگذره؟ بله خوش میگذره. خوب سلام عذرا بطول شما خوب هستی؟ سلام عذرا بطول خوبی شما؟ السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ الحمدلله من خوبم، شما خوبی؟ منم خوبم ممنون. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. خانواده شما خوب هستن؟ الحمدلله آنها هم خوبند. خانواده شما چه خبر؟ آنها هم خوبم. شما کجا بودی؟ آقا من هم بیمار هستم، من هم بیمار بودم. چرا چی شد؟ بله رفتی پیش دکتر؟ بله پیش دکتر نرفتی شما؟ بله آقا رفتی؟ رفتم. دارو خوردی شما؟ بله. الان حالت چطوره؟ الان من خوبم. انشاءالله که خوب باشی. عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشی. شما هم وقت خوبی داشته باشید. ممنون. همیشه سالم باشی انشاءالله. خوب چه کار میکنی؟ من الان سر کلاس هستم. خوب درس دیروز مطالعه کردی؟ بله آقا. خوب شما بفرمایید. بله بفرمایید. این چقدر میشه بله بخوانید. 560 منهای 160 مساوی 400. مساوی است با مساوی است با 400. یا بله دوسرے طریقے سے پڑھی جو بول چال کا طریقے میں استعمال ہوتا ہے وہ طریقہ. 560 منهای 160 میشه 400. میشه 400. 560 منهای 160 میشه 400. بله بله بله. خب منهای 190 میشه 190. بله بخوانید. هستی اصلا 300 واو تو لگایا تھا. 380 منهای 100 190 مساوی
است مساوی است 190. مساوی مساوی است با. مساوی است با 190. ہاں بول چال والے طریقے سے بولیے. 380 منہائی 190 میشے 190. بلے خوب ہے. ہاں جی 5060 تقسیم بر 2 مساوی مساوی است با. مساوی است با 2502 سے. خوب نوشتم. جواب درست ہے. بله آقا. 5060 بخوانید. 5060 تقسیم بر 2 میشه 2502 سے. سی یعنی 3 530. بله. خب شما در امتحان نمره شما چقدر بود؟ بله در امتحان نمره من 19 ممیز 75 صدم یا ایسے پڑھی 19 75 صدم یا 19 ممیز 75 صدم. خوب در امسال در امتحان پایانی یعنی فائنل امتحان جو ہوتے ہیں. در امتحان پایانی شما چند درصد نمره گرفتی؟ بخوانید. 95 درصد 95 درصد در امتحان پایانی من یا نمره من در امتحان پایانی نمره من 95 درصد بود. در امتحان زهرا متوجه هستی؟ زهرا بلے آغا. متوجہ ہستی؟ یہ آپ نے لکھا تھا نا، یہ ابھی آپ نے لکھا تھا نا وہ 19 والا، بلے وہ سمجھ میں نہیں آ رہا ہے. مثلا 380 ہے. آغا یہ تو پتا ہے. اپون والا یہ نہیں آغا یہ تو پتا ہے. اور کون سا؟ نمبر بلے آغا. خوب اسے کہتے ہیں ممیز. کیا کہتے ہیں؟ ممیز. مثلا امتحان میں 20 نمبر میں سے امتحان ہوا مثال کے طور پر، تو آپ نے 19 سے زیادہ لی ہیں، آدھے نمبر سے کراس کر گئی ہیں. ٹھیک ہے. ایک نمبر میں سے مثلا ایک میں 25 چوک 25 ایسے ہوتے ہیں نا. 100 نمبر 100 پیسے کا مثلا 1 روپیہ ہوتا ہے نا. 25 4 حصے کیجئے ایک کے 25 بنیں گے نا. جی آغا 25. تو آپ کے ایک نمبر میں سے 25 صدم کم ہو گئے. تو اس لیے 19 ممیز 75 صدم دیکھیے میں نے پیش کیوں لگایا، کیونکہ واو ایسے بولتے ہیں 75 صدم یعنی 100 میں سے 75واں حصہ، ایک نمبر میں سے وہ اتنا. تو امتحان بولے تو کیسے بولیں گے؟ نمرہ من یعنی میرے نمبر 19 ممیز 75 صدم است.
نمرہ من 19 ممیز 75 صدم است. یا کہیے ممیز نام مت لیجیے, سیدھے سیدھے کہیے 19 ہو 75 صدم 75 صدم, یا ایسے بولیے. یعنی آپ کے 20 سے کم ہیں, 19 سے زیادہ ہیں. ایک نمبر میں سے 4 حصے اگر کرو تو 3 حصے آپ کو ملے, ایک نمبر کٹا ہے, یعنی 25 پر وہ کٹا ہے اس میں سے, ایک میں سے. یعنی ایک کے اگر آپ 4 حصے کیجئے, یہ ایک ہے مثلا نمبر, اس میں 4 حصے کیجئے, 1 2 3 4 25 25 کے بنتے ہیں. انگلش میں کیا بولتے ہیں اس کو, میتھ میں جی, ہلو, 1/4 ہاف. ہاں 1/4 1/4 والے متوجہ شدی زہرا. 1/4 آغا. مثلا آپ کے یہ چلو ایران میں 20 نمبر میں سے امتحان ہوتا ہے, ہمارا یہاں انڈیا میں 100 نمبر میں سے ہوتا ہے. تو آپ نے مثلا 100 نمبر سے کم لیے ہیں, لیکن 99 سے زیادہ ہیں آپ کے, ہاف نمبر, یا اسے ہاف کو تو ایسے کہیں گے, ہاف کو تو ایسے کہہ دیں گے 99 جیسے بولتے ہیں 99.9%. بلے 99%, 99.50%, یعنی 99 سے 99 نمبر اور ایک میں سے آدھا ملا ہے آپ کو. بلے آغا. 99 5 دہم, اسے کہیں گے 5 دہم. اگر سنگل ڈیجٹ میں ہے نا 3 4 5 9, تو اسے کہیں گے 10 میں سے کریں گے ایسے 5 دہم, 5 دہم. اسے ہاف بولتے ہیں, ہاف 5 دہم, یعنی 99.5 99 ہو 5 دہم. اور اگر اس طریقے سے ہوتا ہے 99 ہو مثلا 75 صدم, 3 صدم سے ہوتا 75 صدم. یعنی آپ کے یہاں 99.5 سے اور تھوڑا بڑھے ہوئے ہیں, 75 صدم. متوجہ شدی بلے جی. اس کا نام ممیز ہے, اسے کہتے ہیں ممیز. بول چال میں کیسے کہیں گے, نمرہ من 19 ممیز 75 صدم است, یا 19 ممیز نام لے لیں گے 19 بلے 75 صدم. دیکھیے 19 75 صدم, یا 19 ممیز 75 صدم. یہ دونوں طریقے سے بول سکتے ہیں. اصل میں تھا 19 واو, آپ کو معلوم ہے جب بول چال میں واو کو پیش بولتے ہیں. 19 75 صدم, یا تو کہیے 19 75 صدم, یا کہیے 19 ممیز 75 صدم. متوجہ شدی زہرا. بلے آغا. ہاں ممیز. اور یہ تو یہ نشان تو آپ جانتی ہیں, کون سا درصد ہے. تقسیم. نہ تقسیم تو ایسے ہوتا ہے, پرسنٹیج. بلے نمرہ شما در امتحان امسال 99% است, 99% است. یا نمرہ احمد در امتحان 75% است, 75%, یعنی 75%, 99%. تو اس کا نام ممیز, اس کا نام درصد. متوجہ شدی زہرا. بلے آغا. نویشتی پہ نویشتی ہو. عذرا بطول بخانید 25 ضرب در 5 مساوی میشه
मसावी ना ना, दोनों को एक साथ कैसे करें? यहाँ तो कहीं मसावी अस्त बा, ये वर्ड आप बार बार बोल रही हैं, उसको प्रैक्टिस कीजिएगा। मसावी अस्त बा बा और एक है मीशे। 25 एक है मीशे। 25 ضرب در 5 مساوی است با 125 یا 25 ضرب در 5 میشه 125. متوجه شدید؟ بله آقا. غنچه فاطمه سلام، خوب هستی شما؟ سلام آقا. بله و علیکم السلام. عصر شما بخیر، منم خوبم ممنون. فرزند شما خوب هستن؟ آنها خوبن. عصر شما بخیر. بله هم خوبم ممنون. خوش میگذره؟ خوش میگذره. عصر شما هم بخیر. بله. در امتحان نمره شما چقدر است؟ 49 در امتحان نمره من 78 درصد 78 درصد است. بله. در امتحان فارسی نمره شما بله چقدر است؟ 90 در امتحان نمره من 95 صدوم 75 صدوم 95 75 صدوم 95 زهرا هستی؟ 95 75 صدوم 75 صدوم 75 صدوم. دوسرا طریقہ کیا ہے زہرا؟ بله آقا. بله 95 ممیز 75 صدوم. 95 ممیز 75 صدوم 75 صدوم. ایسے متوجہ شدید؟ بله آقا. 95 75 صدوم 95 ممیز 75 صدوم. نوشتی زہرا؟ بنویسید کہ خود شما متوجہ میشی. یہ لکھ لیجئے پھر آپ خود متوجہ ہو جائیں گے، تھوڑی دیر غور کریں گے تو. اور ویڈیو ضرور دیکھیے گا. خوب نوشتی زہرا؟ بله آقا. خوب. شما نوشتید عذرا بطول؟ بله آقا. نکهت هستی؟ سلام، خوب هستی شما نکهت؟ نکهت نیستن؟ آئی تو تھی غائب ہو گئی. سکینه سلام، خوب هستی شما؟ آقا سلام علیکم. و علیکم السلام، خوب هستی شما؟ بله آقا منم خوبم. حال شما چطور است؟ حال شما خوب است. حال من خوب است. آقا حال شما چطور است؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها هم خوبم. نمره من در امتحان چقدر است؟ نمره شما در امتحان 14.5 است. 5 کیا؟ 5 دهم است. پہلے 5 دہم. زہرا ابھی میں نے بتایا آپ کو عذرا بطول اور زہرا، اگر سنگل ڈیجٹ میں ہو یہ تو اسے پھر جیسے 75 صدوم بولا تھا نا، یہاں صدوم نہیں بولیں گے، 5 دہم 5 دہم. چہار دیو 5 دہم 4 دو 5 دہم یا چہار دے
ممیز پانچ دہم چہار دے بلے چہار دے ممیز پنج یا چہار ممیز پنج دو پانچ دہم. زہرا اضرب الطول اس کو ایک طریقے سے اور پڑھ سکتے ہیں اسے کیسے اسے ہاف کیسے زہرا اضرب الطول چہار دہو نیم چہار دہو نیم یعنی آدھا چہار دہو نیم یعنی 14.5 چہار دہو نیم چہار دہو نیم. متوجہ شدید اضرب الطول چار دہو نیم. مثلا جیسے پانچوں پانچ دہم 5.5 شیشوں پانچ دہم 6.5 سیزدوں پانچ دہم 13.5. یہ ہاف ہوتا ہے نا یہ اسے ہاف کہا جاتا ہے نا انگلش میں. ارے اضرب الطول بلے آغا ہاف بولتے ہیں نا اس کو 14.5 بلے 14.5 چہار دہو نیم. یا تو کہیں 5 دہم یا نیم چہار دہو نیم. اور اگر یہی ایسے ہوتا چہار دہو پنجاو ہشت دہم نہ ہشت صدم پنجاو ہشت صدم ہو جاتا. ٹھیک ہے لکھ لیجئے پھر تھوڑا غور کریں گے سمجھ میں آ جائے گا. خوب سکینے شما ارے ہفتاد و شما چقدر روپیے داری 74,000 300 ہزار کیا واو لگتا ہے اس کو پیش کی طرح پڑھا جاتا ہے وہ کون کرے گا. ببخشید آقا ہفتادو چہار ہزارو 331 روپیے دارم. بله هفتاد و 4,331 روپیه دارم. نیاز بانو هستن؟ بله آقا. سلام خوب هستن شما؟ سلام علیکم آقا. علیکم السلام. خانواده شما خوب هستن؟ آنها خوبن. بله منم خوبم. در امتحان شما نمره چند گرفتی؟ در امتحان من نمره من 98%. بله در امتحان فارسی شما چقدر نمره گرفتی؟ در امتحان فارسی 99 65 صدم. دوسرا طریقہ 99 ممیز 65 صدم. الان 99 ممیز 5 دہم. دوسرا طریقہ 99 5 دہم. 99 5 دہم. تیسرا طریقہ تیسرا 99 نیم. ہاں بلے آگا 99 نیم گرفتم آیا آس چلے خوب بھی آئی یہ کام جدود پر بھی آئی سرے درس خوب اینجا نگاه کنید. آقای زمین هستن؟ السلام علیکم. و علیکم السلام. شما کجا بودی؟ بله دیگه شما خیلی خوب. اینجا نگاه کنید اضرب الطول زهرا زامین غنچہ فاطمہ شما کے بودی. ببین توجہ کنید یہ وہی ہیں جو ہم پہلے دن پڑھے تھے یاد ہے جی آقا. مساوی والے جام کے لیے دو ورڈ ہیں بے اضافے اور بے علاوہ. بھلے جیسے یہاں پہ لکھا 3 + 4 ایکول 7 لکھتے ایسے ہیں فارسی میں پڑھتے کیسے ہیں سے بے علاوہ یہ 4 مساوی اسباب. دیکھیے یہ مساوی اسباب. اور دوسرا طریقہ کیا ہے سے بے علاوہ یہ 4 میشے
هفت. ازربتول یکم صحبت کنید بله شما هم زهرا و ازربتول شما صحبت کنید. منها هشت بخوانید. کون ہوگا؟ زهرا زامین ازربتول شما بخوانید. منها هشت. ہشت منہائی دو مساوی است با شش. دوسرا طریقہ کیا ہے زہرا؟ زہرا بله خوب بله آقا. بخوانید اینا. دوسرا طریقہ اس کا پڑھیے. هشت منهای دو میشه شش. بله احسن. زامین اینا شما بخوانید. دو گڑا 5 ایکوال 10. بله دو ضرب در 5 مساوی است با 10. دوسرا طریقہ دو ضرب در 5 میشه 10. احسنت خیلی خوب. غنچه فاطمه شما بخوانید. غنچه فاطمه. بسم اللہ الرحمن الرحیم. دو ہے. دو ضرب 5 نہ وہ نہیں یہ نیچے والا. یہ نیچے والا. 12 تقسیم بر 3 مساوی است با 4. بله خوب خیلی خوب. شما که بودی دیروز زهرا اینا شما بخوانید. بله آقا. اس کو دھیان میں رکھ کے پڑھنا. اسے بھی دھیان میں دینا پہلے پھر اسے پڑھنا. هشت به اضافه دو مساوی است با 10. بلکہ فارسی نہ پڑھیں اسی کو دیکھ کے فارسی پڑھیے. آپ ادھر نہ دیکھیں بله آقا. انہی کو دیکھ کے پڑھیے. 15 منهای 10 مساوی است با 5. دوسرا طریقہ بول چال والا. 15 منهای 10 میشه 5. آقای زمین این دوتا شما بخوانید. زمین آقا بابا کی کال آئی ہے تو اشکالی نداره. غنچه فاطمه شما بخوانید. سکینه شما بخوانید این دوتا. بلے آقا. بسم اللہ الرحمن الرحیم. 3 ضرب در 4 میشه 12. 3 ضرب در 4 مساوی است با 12. 8 تقسیم بر 4 مساوی است با 2. 8 تقسیم بر 4 میشه 2. احسن خوب. بله ازربتول این همه را شما بخوانید. ازربتول رفتی ازربتول. صدای شما نمی. بله بخوانید اینا شما بخوانید. 80 بله اضافی 80 به اضافی به اضافه 19 مساوی است با 99. بله 39 منهای مساوی است. منهای پہلے منهای کیا؟ منهای 15 مساوی است با 24. چیزی میخوری شما؟ میشه کے سر میشه بھی استعمال کیجئے. بولیے. بلے آؤ. 40 تقسیم بر سوری آگا. بلے 40 تقسیم بر 7 میشه. ہنا ہفت نہیں سین 8.
هشت نگو سوری ببخشید این چیزا بگو ببخشید. سلامت باشید. بله 40 تقسیم بر 8 میشه 5 بله 5 5 ضرب در میشه 4 نه پہلی نه ضرب 5 5 ضرب در 4 4 میشه 20 بله 5 چوک 20 5 ضرب در 4 میشه 20 اینا بخوانید 54 نه این 4 نیست این 6 54 نه این 4 نیست این 6 سوری ببخشید آقا سلامت باشید 56 به اضافه 17 مساوی است با 73 احسن پھر ہے صدو منہائی صد منہائیے صد منہائی 75 مساوی است با 25 دوسرا طریقہ میشے والا صد منہائی 75 میشه 25 خب اینا دو تا شما بخوانید غنچه فاطمه جی آقا بله 72 تقسیم بر 9 تقسیم بر 9 مساوی است 8 با 8 مساوی است با 8 بله یعنی 72 تقسیم بر 9 میشه 8 بله یہ والا بھی آقا بله بله 25 اس کو کیا بولتے ہیں ضرب 25 ضرب سے مساوی است 75 بله 25 ضرب در 3 میشه 75 دیکھیں زہرا اور ضامن اب دیکھیے غور سے ذرا بطول اب دھیان سے دیکھیے ایک نشانی یہ ہے کائی کی نشانی ہے یہ درصد یہ کائی کی نشانی ہے درصد اور یہ کائی کی نشانی ہے یہ ممیز کیسے لکھیں گے پہلے دیکھیے بے خانی دیکھ ببین بله درصد 20 بله خب 25 درصد 25 درصد بله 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 25 درصد این 100 درصد زهرا ضامن این 100 درصد بله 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 خیلی خوب این ممیز ضامن 9 ممیز 75 صدوم 9 ممیز 75 صدوم پڑھیں گے کیسے 9 75 صدوم اب یہ ویسے پڑھنے میں تو یہ بھی واو ہٹ جائے گا 9 75 صدوم ٹھیک ہے بله آقا بله خیلی خوب یعنی جلویی بخوانید بله 4 ممیز 5 دهم 4 ممیز 5 دهم دیکھیے 5 دهم یا 4 نیم 4 نیم 5 دهم ضامن آقای ضامن اینا شما بخوانید این 4 جمله بله بله بخوانید بله 98 درصد مردم ایران مسلمان هستند بله بخوانید
درصد شاگردان نہ دیکھیے ایسے نہیں پڑھتے، سی در صد نہیں پڑھتے ہیں، سی کیونکہ اضافہ کیا جاتا ہے اس کو، جیسے اوپر پڑھا 92 در صدے، در صدے پڑھا جاتا ہے 92 کیونکہ یہ مردم ایران کی طرف اضافہ ہوگا صدے، 92 در صدے مردم ایران، ایران کے 98% لوگ مسلمان ہیں. ایسے یہاں پر سی در صدے شاگردان مدرسہ ماں اہل افریقہ ہستند. بھلے سی در صد شاگردان مدرسہ ماں، دیکھیے صد کا اضافہ ہوا شاگردان کی طرف، شاگردان کا اضافہ ہوا مدرسے کی طرف، مدرسے کا اضافہ ہوا ماں کی طرف. تو ہمارے جی ہمارے مدرسے کے 30% شاگرد 30% شاگرد اہل افریقہ ہستند، افریقہ کے ہیں. بھلے ان بخانی شاست 6 ہے، شست در صدے در شست در صدے دانشجوہائے دانشجو ہائیے این دانشگاہ نہ ان دانشگاہ، بس یہ پہ لگ گیا دیکھیں بھلے شست در صدے دانشجوہائے ان دانشگاہ، اس یونیورسٹی کے 60% اسٹوڈنٹ مجردند مجردان یعنی مجرد ہستند یعنی میرڈ ہیں، نہ کوارے ہیں، مجردان کوارے ہیں، بیچلر ہیں. وہ 40% آنہا اور 40% ان میں سے 40% متاہل ہستان یعنی شادی شدہ ہیں. جی بھلے نمرے بھلے بخانی املائی من نمرے املائی من، میرے املے کے نمبر ہی بھلے بخانی ممیز 75 صدوم یا کہیے 75 صدوم. بھلے میرے املے کے نمبر 17.75 و نمرئی دوستام، اور میرے دوست کے نمبر نوز دیو 5 صدوم 25 صدوم است. بھلے 19.25 ہے. بھلے عدد ہے زیر رب خانید گنچہ فاتح سکینے شما بھلے اومد النیاز بانو اینا شما بخانید عدد ہے زیر رب خانید. اب یہ پہلے والا نا بھلے اب اس کو کیا بولیں گے، نہیں سمجھ آ رہا ہے. کیا بولیں گے یہ مطلب ایسے بتا دیجیے کاؤنٹنگ میں یہ کیا لکھا ہوا کیا لکھا ہوا ہے؟ آپ کو گنتی نہیں آتی؟ آتی ہے یہ والی تو کنفیوز ہو رہی ہے. بولیے کیا ہے پہلا حرف؟ گنتی کتنے ہیں؟ یہ کتنے ہیں؟ یہ 6 7 کتنے ہوتے ہیں؟ اچھا 6 ہے بھائی. کتنے ہوتے ہیں؟ 67. تو بولیے اسے گنتی آ گئی. نہیں آگا یاد ہے آگا. یاد ہوتی تو ششتو نہ کہتی، شست ہے، 60 کو شست کہتے ہیں. شستو ہفت 25 صدوم. بھلے شستو ہفتو بھی تو کہیے شستو ہفتو 25 صدوم. شستو ہفت ممیز 25. بھلے شستو ہفت ممیز 25 صدوم یا شستو ہفتو 25 صدوم. اینا بخانی نو ممیز ہفت اتنا ہفت دہم کہا تھا سنگل ڈیجٹ جب ہو. تو کل بھی تھی آپ، اور اتنی پریکٹس کرانے کے بعد یہ عالم ہے. بھلے بخانی جیسے گنتی ابھی 1 سے 20 تک، جسے 1 سے 20 تک کی بھی گنتی یاد نہ ہو، اس سے میں زیادہ کی امید کیسے کر لوں؟ پونچتے ہے یہ نہیں آگا شوزدہ، پھر شوزدہ 5 دہم. اور دوسرا طریقہ شوزدہ ممیز 5 دہم. شوزدہ نہ شوزدے ممیز 5 دہم. تیسرا طریقہ شوزدے نیم. شوزدہ نیم. ارے آست واسط نہیں پوچھ رہے، بس نمبر پوچھ رہے ہیں. بھلے آگا شوزدہ نیم. بھلے نہ بخانی 12
هفتاد و پنج صدم. 12 ممیز 75 صدم. هنا بخوانید. 83 درصد. 50 درصد. 50 کیوں؟ اس میں اور گنتی کے علاوہ تھوڑا یہ کہ ایک ہی ورڈ ہے 50 درصد. 50 درصد. 72 ممیز 25 صدم. اور 72 25 صدم. بله سکینه این سه تا شما بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. 4 دہم. دوسرا طریقہ. 4 ممیز 5 دہم. تیسرا طریقہ. 28. اسی کو تیسرا طریقہ بھی تو ہوگا. 4 2 نیم. 4 2 نیم. 28 درصد. 18 25 صدم. 18 ممیز 25 صدم. صدم. بله اینجا نگاه میکنی زهرا زامین عذرا بطول. بله بله آقا. اینجا نگاه میکنی ببین این 25 درصد یہ 50 درصد 50% اور یہ 95 درصد. بله خوب عذرا بطول این جنگل شما بخوانید. هستی عذرا بطول؟ بله آقا. مشکلی داری؟ بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. جنگل در بیشتر کشورها ایران وجود دارد. ایران وجود اکثر ملکوں میں ایران ہے. نہیں سوری بے بخشید. سلامت در باشید. بیشتر کشورها جنگل وجود دارد. یعنی بیشتر نے اکثر زیادہ تر کنٹریز میں جنگل موجود ہے. بله جنگل علاوه بر درختان کوچیک و بزرگ. جنگل میں بڑے اور چھوٹے درختوں کے علاوہ حیوان ہا پرندے ہا حشرے گوناگون زندگی میں کنند. جنگل میں چھوٹے بڑے درختوں کے علاوہ حیوان پرندے کیڑے مکوڑے مختلف یہ مختلف جو ہے نا سب میں لگے گا. مختلف حیوان پرندے اور کیڑے مکوڑے زندگی میں کنند رہتے ہیں. بلے آغا. ایران ہم جنگل ہائے بزرگوں زیبا دارد. ایران بھی خوبصورت اور بڑا جنگل رکھتا ہے. بڑا جنگل بڑے جنگل ہائی بزرگ و زیبائی دارد. ایران بھی بڑے اور خوبصورت جنگل رکھتا ہے. جنگل ہائی ایران طول ورڈ مت چھوڑیے. جنگل ہائی ایران 100 کلومیٹر است. ایران جنگل کی لمبائی 100 کلومیٹر ہے. نہ 100 سوئیوں سینکڑوں 100 کلومیٹر سوئیوں سینکڑوں کلومیٹر ہے. بیشتر این جنگل ها در چیزی می گفتی؟ جی آگے. اگر جب یہاں پہ مطلب کاؤنٹنگ آگے نا تو ہاں کیوں لگا پھر یہاں پہ؟ یہ 100 کو کہا ہے, یہاں پہ سینکڑوں کہا ہے. اردو میں نہیں بولتے آپ سوئیوں. یہاں پہ معین کیا ہے 100 200 220 300 نہیں معین کیا ہے. یہاں 200 300 100 معین نہیں ہے, سینکڑوں 100 کلومیٹر. اور پھر گنتی تو اس بیشتر این جنگل ہے بھلے نہیں عذرا بطول. جنگل ہا در شمال ایران قرار دارد. زیادہ تر یہ جنگل ایران کے ساؤتھ ایران میں موجود ہیں. نارتھ ایران میں موجود ہیں. در این جنگل ہا درختان بسیار بلند. درخت نہ پڑھیے, میں نے پہلی کتاب سے درخت
درختان بسیار بلند بسیار بلند بھلے ان جنگلوں میں زیادہ درخت زیادہ تقریباً درختان بسیار بلند در ان جنگلها ان جنگلوں میں درختان بسیار بلند بہت اونچے درخت با ارتفاع حدود 20 میٹر وجود دارند. یعنی ارتفاع یعنی لمبائی بلندی طول کے تقریباً 20 میٹر ہے. ہاں نہیں ان جنگلوں میں بہت اونچے درخت تقریباً 20 میٹر کی اونچائی کے درخت موجود ہیں. تقریباً 20 میٹر کی اونچائی کے بھی درخت موجود ہیں. وہ حیوان اب یہاں سے پڑھیے وا حیوان ہائے گوناگون اور کئی طرح کے حیوان مانند خرس مانند خرس یعنی بھالو ریچھ یوز پلنگ یعنی چیتا ببر یعنی شیر آہو یعنی ہرن خوک یعنی پگ ہدہد یعنی ہدہد طوطی یعنی عقاب یعنی شکاری پرندہ شاہین. دارکوب یعنی لیوپارڈ. کیا ہوتا ہے یہ؟ پتہ نہیں ہے کیا ہوتا ہے. وہ یوز پلنگ ہے. لیپرڈ جو چیتا ٹائپ ہوتا ہے وہ لیپرڈ وہ یوز پلنگ ہے. دارکوب آپ نے یعنی تیندوا. آپ نے دیکھا ہوگا ایک پیڑ ہوتا ہے, پیڑ پہ ایک پرندہ آ کے بیٹھتا ہے جگہ جگہ لکڑی کے, اور وہ یوں کھڑا ہو کے یوں بیٹھ جاتا ہے, ٹک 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 کرتا رہتا ہے, سوراخ کرتا رہتا ہے اس میں چونچ سے. دارکوب وغیرہ وغیرہ زندگی میں کنان. ہاں بھلے. اور مختلف قسم کے جانور جیسے ریچھ بھالو ریچھ وغیرہ یوز پلنگ لیپارڈ باربر ہرن وغیرہ خوک وغیرہ وغیرہ زندگی میں کنند رہتے ہیں. بھلے آغا. ببر ایرانی دومین ببر بزرگ دوبومین ببر ایرانی یعنی ایرانی شیر ایرانی ببر شیر ہے, دنیا کا دوسرے نمبر کا شیر ہے. طولے آن بادمش حدود 3 متر زہرا متوجہ ہستی و وزن آن بیشتر از 240 کیلوگرام است. بله حدود لمبائی دم تقریباً 3 میٹر. ہاں تو 3 میٹر مطلب 3 میٹر کا مطلب سمجھ رہے ہیں, بھینس سے بھی لمبا. بھینس کہاں 1.5-2 میٹر کی بھی نہیں, 2 میٹر کی ہوگی زیادہ زیادہ. دم کے ساتھ اس کی لمبائی کتنی ہے ایرانی ببر کی 3 میٹر. وہ وزن آن اور اس کا وزن 240 کلو گرام سے زیادہ ہے. بھلے 240 کلو گرام سے زیادہ ہوتا ہے. ہمارے ہاں بھینس کا وزن کتنا ہوتا ہے 100-150 ہے. اب اندازہ لگا لی کہاں 150 اور کہاں 250 کلو. تقریباً 250 کلو کا شیر ہوتا ہے ایرانی ببر شیر. اب اگر کوئی ہتھے چڑھ جائے اس کے تو کیا کرے گا وہ. نکاح کنیت ان دارکوب ہے, دیکھ رہا ہے یہ پیڑ پہ ایسے بیٹھ جاتا ہے, کھڑے پیڑ پہ ٹک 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 کر کے اس میں سوراخ کرتا رہتا ہے. بھلے بخانید زہرا ازینجا شما بخانید ہستی زہرا یا رفتی. بھلے خیلی خوب آج نہیں پڑھ پاؤں. حال شما خوب نیست. بھلے غنچہ فاطمه شما بخانید. سکینه نه شما بخانید. خوب اشکالی نداره. بله بخانید از نیاز بانو بخانید. عقاب طلائی. بسم اللہ الرحمن الرحیم. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل های ایران است. عقاب جنگل های ایران است. گولڈن عقاب, گولڈن کلر کا عقاب دیکھیے ہے, دیکھ رہے ہیں آپ کو گولڈن عقاب. گولڈن عقاب زیبا ترین عقاب جنگل ہے ایران است. ایران کے جنگلوں میں خوبصورت ترین عقاب ہیں. این پرندے ہر روز حدود
हुदूदे सेसद गिरम सेसद नहीं सीसद सीसद गिरम गोश्त मी खुरद। ये परिंदा हर रोज 300 ग्राम तकरीबन हुदूद यानी हुदूदे तकरीबन तकरीबन 300 ग्राम गोश्त खाता है। वो दर मकान हाय कम दरख्त जंगल या पहले इतने का तर्जुमा कर लीजिए। दर मकान हाय कम दरख्त जंगल, जंगल के कम दरख्त वाले इलाकों में, जंगल के कम दरख्त जहाँ यानी जंगल में जहाँ दरख्त कम होते हैं, कम दरख्त वाले जो इलाके हैं उन जगहों पर, जंगल में कम दरख्त वाले जगहों पर या कुहाए जिंदगी में को नदिया या कुहा या मकान पहाड़ों में जिंदगी गुजारता है नहीं रहता है। दर कनारी जंगल हाय शुमाली ईरान के शुमाल में, दर किनारे जंगल है शुमाली ईरान, ईरान के शुमाल के जंगलों में के किनारे पर, जंगल के किनारों पर, ईरान के शुमाल के जंगलों के किनारों पर दरियाचे माजंदरान, दरिया माजंदरान शहर का नाम है। दरियाचे माजंदरान सूबा है शायद। दरियाचे माजंदरान हजरत दरियाचे माजंदरान का दरियाचा है जिसका नाम दरियाचे खजर भी है, दरियाए खजर। बुजुर्ग तरीन दरियाचे जहान करार दारत, यानी ये दुनिया का सबसे बड़ा दरियाचे है। इन दरियाचे हुदूदे, अरे हुदूद में कह रहा हूँ अभी। हुदूदे हफ्तादो 30,000 737,000 है, 737,000 यानी 7,37,000 बैठेगा। किलोमीटर ये 7,300 7,37,000 किलोमीटर में फैला हुआ है। 7,337,000 किलोमीटर में फैला हुआ है। वह 20 तरीन उमुके आन हुदूदे 92 हश्ताद मित्र अस, और उसकी 92 हश्ताद है या 902 हश्ताद है? 902 हश्ताद, और इसकी गहराई 980 मीटर है। मर्दू में आप सुने आप कहेंगे कि भाई दरियाचे के माना अगर समंदर है तो समंदर तो हिंद महासागर, अरब महासागर सबसे बड़ा है, तो फिर दुनिया का सबसे बड़ा दरियाचे क्या है? दरियाचे किसे कहते हैं पता? लेक को कहते हैं। जी अजरा बतूल जहरा, लेक यानी झील। जी कितनी, देखिए बास कितनी बड़ी है, 7,37,000 किलोमीटर में फैली हुई। कई मुल्कों तक फैली हुई है, ईरान से रूस वगैरह कई जगह तक है ये, इतना बड़ा है ये। तो दरियाचे कहते हैं लेक को, यानी झील, इसे कहते हैं दरियाचे खजर, दरियाए खजर भी बोलते हैं इसको। और गहराई कितनी है इसकी सबसे ज्यादा? कहीं कुछ एरियो में इसकी गहराई तकरीबन 980 मीटर। 980 मीटर का समझ रही हैं आप? एक जो होती है, एक माला जो रूम होता है वो तकरीबन 2 मीटर होता होगा। 1 मीटर में कितने इंच होते हैं, कितने फीट होते हैं? 3 फीट या 6 फीट? बहरहाल 980 मीटर होता है, अंदाजा लगा लीजिए कितना गहरा है। शिप वगैरह चलते हैं। बल्ले बेखानीद मर्दुम ईरान दर ताबिस्तान व रूज़हाए तातील बराए दीदने जंगल है। इतने लंबे लफ्ज बोल के तर्जुमा करेंगे तो गड़बड़ा जाएगा, वर्ड छूट जाएंगे। कितनी बार का छोटा छोटा करके तर्जुमा कर लिया कीजिए। मर्दुम ईरान, ईरान के लोग, मर्द नहीं लोग दर ताबिस्तान गर्मियों में, व रूज़हाए तातील और छुट्टी के दिनों में, बराए दीदने जंगल है ज़ीबाए शुमाल
ज़िबाए शुमाल शुमाल के खूबसूरत जंगलों को देखने के लिए व दरियाचे माजंदरान माजंदरान बे आन और माजंदरान की झील देखने के लिए बेआनजा मुसाफिरत मिकुनान वहाँ सफर करते हैं। भले कल को ये प्रैक्टिस करके आइएगा आगे की इंशाल्लाह, क्योंकि ये कल की प्रैक्टिस मैंने कराई है, क्योंकि ये वर्ड इसमें नए नए थे और ये मैथ से मुताल्लिक था, इसलिए वसल्लल्लाहु अला मुहम्मद व आलिहि ताहिरीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद।